جي ناظرين اسان هن وقت درياء سنڌ جي آخري پل تي موجود آهيون. هيء اها پل آهي جنهن کان پوء درياء سمنڊ ۾ ٿو ڇوڙ ڪري. هينئر لکين ڪيوسڪ پاڻي هتي پهچي چڪو آهي ۽ هتي ڳوٺ ٻڏي ويا آهن، هتي گهر جيڪي لڙهي ويا آهن، انتظاميا مان اڃا ته ڪير ڪونه پهتو آهي، هي پاڻي ڏسو لکين ڪيوسڪ پاڻي آهي جنهن بربادي ڪري ڇڏي آهي. ناظرين هڪڙو ماڻهو آيو آهي جيڪو رڙيون پيو ڪري، هن ٻوڏ ۾ هن جو گهر لڙهي ويو آهي، پڇون ٿا ناظرين توهان کي لائيو ٿو ڏيکاريون توهان ڇا ٿا چئو توهان جا جيڪي گهر ٻڏي ويا آهن توهان هي جيڪو پاڻي ڏسو پيا هن پاڻي توهان کي ڪيترو برباد ڪيو آهي توهان ٿورو اسان جي ناظرين کي ٻڌايو. اڙي بس ڪري تو جهڙا عطائي جيڪي صحافي آهن نه انهن جيڪي حقيقي صحيح صحيح ڳالهائڻ وارا ٻڌائڻ وارا انهن جو به ويڊيو ڪرائي ڇڏيو آهي اڙي تون ڪهڙو صحافي آهين جيڪو غلط جيڪو سو بيانيون ڪري ماڻهن ۾ هراس پيدا ٿو ڪرين هيڏانهن اچ هيڏانهن اچ ڪا ٻوڏ ڪونه آئي آهي اڙي هي پاڻي ڏسي پيو هيڏانهن هي درياء جو پيٽ ۾ بيٺو آهين پيٽ ۾ هي سڪو پيو هليا هليا توکي ڏيکاريان هليا هليا هل کڻ جا پڙهائي واري ڪيمرا کڻ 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 ڪيمرا کڻ هل نڪر ٻاهر ڏس هتي پاڻي ۾ بيٺو آهين گوڏي جهڙي پاڻي ۾ درياء پيو ڏيکارين اڙي هي درياء جو پيٽ آهي هي ڏس سڄو سڪو پيو آهي پٺيان ڪو پاڻي آهي اڙي ماما تو سڄو منهنجو ڪم خراب ڪري ڇڏيو منهنجو چينل جو سڄو ٻيڙو تو ٻوڙي ڇڏيو نه نه ٻڌاء تنهنجي ڪهڙي ٽي وي چينل آهي ڪهڙو آهي اي ماما ٽي وي چينل ڪونهي پوء منهنجو سوشل ميڊيا جو پنهنجو چينل آهي جنهن جو سي او آئون پاڻ آهيان ها مون چيو ٿرٿلي واري نيوز ڏيان ته منهنجو چينل اصل اصل گرو ڪري باقاعده گرو ڪري اڏامي اڏامي توکي ٿو آئون اڏايان توکي ٿو آئون اڏايان غلط رپورٽ ٿو ڪرين تون.